أزول يا سيمان وانا مرحبا يسون ثيكلت النظام سيغ غير غنس la recette اشكيت la recette المقارون la façon تجدت ناس la méthode تجدت زريغ jamais jamais ثويا la méthode هي ان شاء الله يا ربي يتذام وتواجم امكي تزوجت كولا. احلى سلام لاحلى متتبعين. اليوم جاتكم كولا بوصفه هبال، اليوم قمة في البنه ولا روعه روعه. اليوم جبتكم وصفه تاع مقارون، على بالي لو كان تجربوها بهذه الطريقة راكم تهبلوا كامل عليها وتعتمدوا برك على هذه الوصفة، خاطر اقسم بالله جات بنينه وجات تشهي كيما راكم تشوفوا. ذي la recette بوساكيا نحوج في بصلتي تنقرات ناس نعت بصين احط نص ديال ال hachoir سينا ن diviser en deux انا نو تيشيرت شوية يفيفي بركان شوية الملح ونج كلشي ذي قيو الفصيني دي الزيت وسنسمير المقارونيا وثنجة ذي قيو ذاني يدس طريبيا اشو يقطع السمي وكيني ويحرقرا. في هذا الوصفة نسحقو بصلة كبيرة ومن بعد نقسموها على زوج خاطر النصف الثاني نسحقوه من بعد. نحكمو شوية ثوم فلفل كحل والزيت نقلوه مليح للبصل ومن بعد نفرغوه عليه هذاك المقارون ونخليوه يتقلى بصح عسوه مليح باش هكذا ما يتحرق لكمش البصل. سي الجهة غادا نهكي la sauce دي la sauce نحواج ثي نفصني تبصلت ناغ ثي بصلتني وندني غير de côté ثي الشرت اكود شوية طوماطيش تبوط الزيت نكسخدم مع الزيت والزمور وسعنا شوية العقاقه رفيفيه فركان الكركم يا قاقا spécial poulet نارثس راس الحانوت ارثس ال poulet la viande hachée ناشو تفغم après اجتت اذيقيون طريبيه من بعد سينا ميكقيا دنو غايو توايم مكان كمل. كي نخليو هذاك المقارون يتقلى ندورو باش نديرو الصلصه اللي ترافق هذاك المقارون. نسحقو البصله اللي قلت لكم عليها نحيوها de côté ونسحقو شوية ثوم شوية تاني طوماطيش مركزه. انا هذا واش درت طماطم المركزة ونزيدو شوية من التوابل فلفل كحل كركم. انا درت هذوك spécial poulet وتقدروا تديروا راس الحانوت تاني تجي مليح معاه ونخليوه يتقلى. انا درت زيت الزيتون وغطيته وخليته يتقلى على غرض. ادو غاية حالا مثل المقارون ني مثل كاسي la sauce ني ويحي قات غفيا فلاسنا مش هذا ونديشال après غتمرقم سوامان دينا باش يوكني هذيك مي ذيب النفس تيبوين. حبيباتي المقارون هذا كي طيب كي تشوفوه يتقلى صافي يتقلى مع البصل مرقوه بالماء حتى يتغطى ومن بعد لازم تعسوه حتى يطيب نص طياب. حتى هذيك la sauce كي تشوفوا الدجاج دخلوا الطياب بدا يدخلوا تقلى مليح مرقوه باش هكذا يطيب. هذاك هو المقارون بدا يطيب هنايا لازم تعسوه ما لازمش يطيب 100%. المقارون ني يقد تجمد يبون نفس تيبوين خاطر هذيك مي تيبوين ومن بعد دي la sauce صافي ما يبويا ونداكي فسي صافي ما سلام la sauce هذي فسي سينا دنو غي حال ما la sauce ني ما يبو ال poulet ني غاد نكسل ال poulet ني ونسمير المقارون ني وهذيك مي تيبوين داخل la sauce ني اشو نقصد شوية la sauce تحوي جم après. حبيباتي كي تشوفوا هذاك المقارون طاب نص طياب تطفيو عليه ومن بعد تشوفوا هذيك la sauce هو ال poulet طاب نحيو الدجاج de côté ونفرغوا المقارون في la sauce. لازم تنحو شوية من la sauce خاطر باش تديروها في الاخر ويجي المقارون تاعكم الله الله. الصورة راهي تهدر اقسم بالله خرج يشهي. هنايا لازم تنقصوا للنار مليح مليح باش هكذا يطيب المقارون في البخار هذاك ويجي بنين. ني غاون مثلا من المقاروني غاس نقسم ماضي ماضي فرني وتغمم لكن ذي بدي la vapeur ني وندي فغاشكيت ال poulet ني كي ثاري غير ال four ريختي شوية الزيت وسباختي كان كقياختي دي فاداش كيف ثاني المقارونه بكي وندني غير قاس نقسم ماضي ماضي وذي بدي la vapeur ني وندي فغاشكيت. نعاود حبيباتي المقارون كي تحطوه في la sauce نقصو مليح للفرن وغطيوه باش هكذا يطيب في البخار هذاك يزيد يطيب ويطيب لكم بنين وما تزيدوا له حتى قطرة ما. هاي لك ال poulet تاعنا كي تقلى والله العظيم خرج خير من تاع ال four. هنايا كولا ما حبيتش نروح هكذا الفطور تاعنا بدون كسره. وجدت كسره بالخف اليوم درتها بالساندويتش اقسم بالله خرجت ما شاء الله. نوعدكم ان نخدمها معكم في الفيديوهات القادمة ان شاء الله. ذاكي ثورا بغيغ أد يعدي فطور نغ كان كيكا صغرم الخبز نياس والله هذا تخمغ خاصهم يوث تحولت بوغرم ويفغد أشكيث ما شاء الله خمغتي داري غاسانوج يفغد أشكيث هاثي تسوجد وندي نقوسان يدي هدونا إن شاء الله. الفطور تاع نهار اليوم قرب يوجد، خرج قمة في الروعة اقسم بالله خرج ما شاء الله. الخبز تاني خرج يشهي. سمحوا لي برك ما صورتوش خاطر والله غير وحتى المقارون قلت ما نصوروش، mais كي شفت بلي خرج مليح خاطرش والله العظيم اول مرة نطيبو في الدار بهذه الطريقة، جربته اقسم بالله خرج قمة في البنة، ما نقدرش نوصف لكم البنة تاعو. ما ندمش كي صورته على بها حطيته، خاطر لو كان جا ماشي بنين اقسم بالله ما نحطو. نقول لكم جربوه ان شاء الله يا ربي يعجبكم. اثنو غرمنا غي فغداش كي تسقاري غاس السانوج والله ردي فاغ ما شاء الله. اهني نهي لي بلانار بريسك وجدن. ثلاثني تسرسا وتويم امكي دفعن. هايليك ال poulet تاعنا كيفاش خرج ولا تقول دخلته لل four، وانا شفتو معايا كيفاش جمرته برك في المقله وخرج من الفوق يقرمش ومن الداخل طري. وهذه la sauce نحيتها باش اللي يحب يزيد شوية la sauce يزيد. الخبز خرج روعه والمقارون ما نهضرش عليه اقسم بالله قمة في البنه. اللي كلا زاد tellement بنين، زادو كامل خرج ما شاء الله. اثناني هي les plats غير وساقيا فغنداش كيثن المقارون يفغد والله العظيم يندهضر فلاس دروس يفغد اش كيث كسر شوية la sauce bien sûr وين يبغى ونحمي راه كيان يقضي شوية la sauce كسر la sauce de côté. ال poulet يفغد الله لا surtout مي تدقريخ كان سفلي تقرميش داخل مازال يهدا يقاق يفغد صافي سوارا يركن ينخدم ما ترضى ال four هذي يسوي يتفغد ذا قوران شوية مو كارطون mais la méthode كي يفغد اش كيث. انا شوية la salade. ان شاء الله الفطور غير وساقي يعجبكم ان شاء الله. المقارونه كي تخدم معنا ال plat وساقيا هذه تسي ما خاطر زريغ بليك يفغد الله الله ثورة حيت تزوقو هكاك شوية كوني يعجب كثر. اجتي دراين وندير les commentaires encouragez شوية كولا ايوا كان كولا تافونسي وتفتشيارا وندوي ديما الجديد. حبيباتي راني نزوق في الطبق باش هكذا يعجبكم كثر وتدير ال courage وتسيوه في الدار. اقسم بالله قمة في البنه قمة في الروعة قد ما نحكي عليه قليل. انا نقول لكم شجعوني ديروا لي j'aime، خلوا لي commentaire شباب باش هكذا ديما نجيب لكم الجديد. هاي لك الطبق تاعنا اقسم بالله خرج ما شاء الله. اثنين هي les plats غي وساقي وجدن ان شاء الله يا ربي les plats كون يعجبن ان شاء الله كره لا خفيف اللون ان شاء الله ما تدسيم وتندم. حبيباتي شهيتكم في الجنة ان شاء الله يا ربي اطباق اليوم عجبتكم ان شاء الله تسيوهم ويعجبكم. خليتكم في امان الله، الى اللقاء في فيديو اخر ان شاء الله. اثاني هي بضعة ثقرا la vidéo كوني دميتي غير تثالث j'aime تثالث commentaire تثالث les partages encouragez كولا وكنا تافونسي زدات فتشيالا يقول لي دا وندينيغ جاكون دي لامان دي ثالوي ثالثي كلتني ان شاء الله ما يبغى.